السلام علیکم و گلیں چاروکاں، شما ہر کجا ئے وش و سلامت باتے۔ اور مرچی مارا گوئیں گوادر ءَ سامر چا پنجگور ءَ چہ اتکا اور مئے کرا مارا وزورگائیں گوادر ءَ مئے ہمراہداری کنگائیں گو۔ اور سامر ءِ و سنگتاں بر ما چے گوشے تو؟ واجہ ما روگیں گوادر ءَ، اشنانی یک گونڈیں میٹ اپے، اودا گوں باقی یوٹیوبرز آناں شما وتی چارگ ءَ بکنے۔ اور مئے کرا استے دگہ یا سامر ءَ گما پیش ما۔ السلام علیکم، جعفر خالدی چاروکو، شما وش جوڑے، اللہ شما را وش کنات۔ مئے چونکہ گونڈیں میٹ اپے بوگیں، من جعفر خالدی ہمراہ داری رہے گوادر ءَ، او کل بقول یا بس بارم خانہ چارگ ءَ بے۔ السلام علیکم گل چاروکاں، وش اتکے جعفر یوٹیوب ءِ توکا، جعفر خالد ولاگ ءِ توکا۔ ما روگائیں مرچی گوادر ءَ، سکے وشے ٹرپ پہ شما گوشت کنے۔ منا جعفر ایں اور سامر علی ایں اور بس چارگا بے۔ اشتا اوشتاتگیں اور انو مئے سنگت تئی و ڈرون شوٹ کشگا ایں، نو سامر علی ایں اور و ڈرون شوٹ۔ سنگتاں کہ ما گوادر ءِ و زیرو پوائنٹ ءَ ما کراس کتا، ما دیم پہ و گوادر روگا ایں۔ اور ما گوادر ءِ ڈونڈرائیں سینا شمارا پیش دی، بس چارگا بہ اورا۔ سنگتاں کہ ما گوادر ءِ توکا تئی ما رستگیں و دورا نو بسم گوادر توکا انٹری میں بوتا پورا۔ اور گوادر ءِ توکا اور ما رستگ بسم گوادر ءِ چار گور گوادر ءَ۔ سنگتاں کہ ما گوادر ءَ نو کہ تئی و سر بوتگیں اور ما گوادر چہ اودا چہ ما ہپتہ چہ اودا چہ اتکگیں، ما تئی گوادر ءَ 10 بجہ و سر بوتگیں۔ اور نو ما ادا اتکگیں ہوٹل ءَ ناشتہ کنگا۔ اور داد بھی اتکا بھی مئے کرا ایں۔ اور داد ایک ما شمار ملائیناں۔ داد تو بارے چی گوشے؟ تو مئے کرا اتکے۔ وشی شما اتکے اور اتکے منی کرا ملاقات ہے، من سک باز شمئے منتوار آں۔ اور انشاءاللہ من چو گوادر چکر ایں، شمارا پیش داریں، چاروکاں پیش داریں، شما کیمرہ چما بچارے، ما چما چہ پیش داریں۔ اور شما کدی و داد بھی اتکا مئے کرا انو، اور داد مارا با وقت گوادر و درائیں جاگہ مارا پیش دیا دی و دیما اور سنگتاں کہ تئی ما ادا ناشتہ کتا اور مئے بچک بھی اتکگاں اور مختار ایں اور فرید ایں، اشانو ما شمارا کنائیناں، گپ کنائیناں۔ بارے فرید جان تو بیا اشتے منا۔ ٹکرے مارے۔ السلام علیکم، من فرید گوادری۔ منتواراں جعفر خالد کہ اتکا گوادرا مئے گونا ملاقات کنگے، مارا باز وشی بیگے۔ ما ہمے رنگا ما لوٹیں کہ ہرچ مئے ویلوگرے، ہرچ یوٹیوبرے ہستیں گوادرا بیائیں، گوادرا وزٹ بکنیں۔ گوادر یک خوبصورتیں شہرے، بیایتا شما ہم الم بیایتا گوادرا وزٹ بکنیتا اور جعفر خالد چینل سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے، مئے یوٹیوبرانا سپورٹ بکنے، شمئے سجنانی لک منت۔ ما جعفر تئی لک منتوار ایں، یک رندے پدا دومی بارا تو پدا منا ہوار کنے وتی ویلوگ ءِ توکا۔ مئے کسانیں ویلوگرے آں چہ تربتا و چہ گوادرا چے، اور منی چینل ہم وزٹ بکنے، استاد ءَ بکنے، ہر کس مئے بلوچی شریں کارے آ، شریں چینلے پہ روزگارے کنگ ءَ وتی واسطہ یا شریں، وتی بلوچستان ءِ زیبائی ءَ پیش دارگ ءَ ایں یا بلوچستان ءِ انفارمیشن ویڈیو چیزے پیش دارگ ءَ ایں، لازم اے سپورٹ بکنے، سبسکرائب بکنے، چینل ءَ لائک بکنے اور شیئر بکنے اور جعفر خالد ءِ ویڈیو ہم بچارے، سبسکرائب بکنے، لائک بکنے اور لنک سجینانی انشاءاللہ ڈسکرپشن ءَ ایر ایں، بس ساڑی بیتا۔ اور مختار جان تو بارے چی ہوشے؟ ابھی عبدالمجید۔ شروع ہے؟ السلام علیکم، من نام مختار غنی، چہ گوادرا چہ۔ من ہم یک کسانیں ویلوگرے آں۔ باز وشی بیگیں کہ جعفر بلوچ اور سامر بلوچ اور بہرام خان اتکاں گوادرا وزٹ ءَ۔ باید ایں کہ بقول جو سے فرید گوادری ہے کہ درست بیائیں وزٹ بکناں گوادرا، گوادرا بچاراں اور مارا ملاقات بکناں اور جو سے کہ یک دومی پجار بی اور گوادر ہم انی کم کم وت من مر بنگیں۔ بیاں وزٹ بکناں بچاراں گوادرا۔ شمئے منتوار۔ سامر جان، تو بارے تئی و چے گوشے، تو مارا ادا آورتگ تو تئی و گوادر ءَ را۔ تو بارے سامر جان، تو چے گوشے؟ ما ہم گوشاں لوٹاں کہ گوادر ماشاءاللہ باز یک وشیں جاگہے، باقی مئے جو یوٹیوبرانی کار ہمیش کہ ما شمارا گوادر ءَ یک شریں یک طریقے پیش بداں کہ مخلوق بیائیں ادا وزٹ بکناں۔ گوادر یک باز وشیں جاگہے۔ منتوار و سامر جان۔ اور اشانی فرید گوادری اور داد بلوچ ءِ، مختار غنی ءِ، اشانی و دوستینانی و لنک تئی و ڈسکرپشن ءَ، برو الم اشاں بکنے و سبسکرائب، منی چینل ءَ بھی سبسکرائب الم بکنے۔ منتوار۔ اور سنگتاں کہ ما نوں ہمدا وتی اے ویلوگ ءَ ختم کنیں کہ ما کنگا لنچ کنگا اور ما سبارت کنگا اور اے ویلوگ ءَ ما وتی لنچ کنگا، ما دگہ ویڈیو ءَ شمارا دگہ سیناں پیش دی اور اے ویڈیو ادا چہ اینڈ بیگا ایں۔ اور اگاں شمارا اے ویڈیو سک پسند آئے کہ لائک اور کمنٹ شیئر الم۔